جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي هڪ ننڍڙي آکاڻي ٻڌائيندس اها آکاڻي جيڪا آهي دل ڇهندڙ آهي جيڏي مهل مان اها آکاڻي ٻڌي هئي ته منهنجا بلڪل رونگٽا کڙا ٿي ويا هئا ته اڄ مان چاهيان ٿي اها آکاڻي ڀئي مان توهان کي به ٻڌايان اور توهان جي دل کي ان آکاڻي ڇهيو آهي ڪي نه اهو مون کي ضرور ٻڌائجو. هڪ دفعو هڪ رائيٽر مطلب ته ليکڪ ان کي لکڻي هئي آکاڻي آکاڻي لکڻ ته چالو ڪيائين ان ڪجهه ٽائيم لکڻ کان پوء ان کي لڳو نه هاڻي مون کي آکاڻي کي اڳيان وڌائڻو آ ته هلو ڪا راهه ٿا پڪڙيون پيا ته ان هڪ راهه پڪڙي ان تي هلندو رهيو پر ڏٺائين ته جتي مان رستي تي هلان ٿو پيو اتي ڪير آهي ئي نه. گهڻا دفعا پٺيان مڙي ڏٺائين انتظار ڪيائين ڪير ته ايندو ڪير ته ايندو آخر ته منهنجي ڪهاڻي کي وڌائيندو هڪ کان ٻه ٻن کان چار ٿينداسين پر ان رستي تان ڪير به نه پيو اچي. گهڻو وقت انتظار ڪيائين، پوء ڏٺائين ته هڪ ماڻهو اچي رهيو، ان کان پڇيائين هن رستي تان ڪير اچي ڇو نٿو پيو؟ ته ان جواب ڏنو. الائي ڇو مون کي خبر ڪونهي ڪا. هڪ عورت پئي اچي ته ان کان به ساڳيو ئي سوال ڪيائينس. ان به جواب ڏنو. مان به روز ايندي آهيان، مون کي نه خبر الائي ڇو نٿا اچن پيا. اهڙي نموني ايندڙ سڀني ماڻهن کان پڇيائين، سڀني جو جواب اهو ئي هو. الائي ڇو مون کي خبر ڪانهي. آخر هڪ ماڻهو اهڙو آيو جنهن ٻڌايو ته هن رستي تان ماڻهو ڇو نٿا اچن. پل ٽٽي پئي آ. ليکڪ پڇيو ته اها پل ڪنهن ٽوڙي آهي؟ هتان جي ماڻهن هتان جي ماڻهن ملي ڪري پل ٽوڙي آ. اها پل هئي اسان جي سنڌي سڀيتا سنسڪرتيء جي پل، جيڪا اسان سنڌي ماڻهن کي جوڙي ٿي پئي. هڪ پاسي اسان جا سنڌي ماڻهو آهن جيڪي اسان جو ڪلچر کڻي هلن ٿا پيا اور ٻئي پاسي اسان جي ايندڙ پيڙهي جيڪا بلڪل ونچت آهي اسان جي سنڌي سڀيتا اور سنسڪرتيء کان ته اها پل ئي آهي جيڪي اسان سنڌي ماڻهن کي اسان جي ٻارن کي سنڌي سڀيتا سان جوڙيندي. ته ڇا اسان اها پل نٿا جوڙي سگهون پيا؟ ڇا اسان پنهنجي ايندڙ پيڙهي کي سنڌي سڀيتا نٿا سيکاري سگهون پيا؟ ان آکاڻيء منهنجي من کي ته ڇهيو هو. اسين ڇا ڪري رهيا آهيون؟ ڇا پنهنجي اسان ايندڙ پيڙهيء کي اها پل ٺاهي نٿا ڏئي سگهون جو اسان جي سنڌي سڀيتا سان جڙي؟ هڪ دفعو ضرور سوچجو. مان توهان کي ٻڌائڻ چاهيندس ته اها آکاڻي مون کي مسٽر امت راء ٻڌائي هئي. مان هڪ رائيٽرز جو ورڪشاپ اٽينڊ ڪيو هو. هو هڪ وڏا رائيٽر آهن ته انهن اها اسان کي اسٽوري ٻڌائي هئي. هو نان سنڌي هئڻ کان پوء به اسان کي اها آکاڻي ٻڌائي ڪري سمجهايائون ته اسان پنهنجي سڀيتا کي اور پنهنجي ماڻهن کي ڪيئن جوڙيون ته هو نان سنڌي ٿي ڪري سمجهي سگهي ٿو اسان ته سنڌي آهيون سمجهي سگهون ٿا. مهرباني ڪري پنهنجي سڀيتا کي نه ڇڏيو. جئي جهوليلال. اها ڪهاڻي ٻڌائڻ جو اهو ئي مقصد هو ته اسان پنهنجي سنڌي سڀيتا اور سنسڪرتي جيڪا آهي ان کي نه ڇڏيون پنهنجي ٻارن کي اور پنهنجي سنڌي ماڻهن کي پنهنجي سنڌي سڀيتا سنسڪرتي سان جوڙي رکون. جئي جهوليلال.